ninkii dilay waa in halkan la keeno laakiin weliba kuwii goobjooga ka ahaa la keeno laakiin qof arkaaya ma jiro meel kasta ka raadiya waxa aan rabaa in si dhaqsa loo helo ninkii dilay war ma aragtay ninkii dilay rootilihii boqorka askari waxa waaye annaga guriga isaga jirna maantan ilmahaena iyo xaasaskeena iskala joogna qoraxdaaba kulleed war adigana maya anba gurigaa joogay war adna maya qof aa arkaaba iska yar فأصبح في المدينة خائفا يترقب فإذا الذي استنصره بالأمس يستصرخه قال له موسى إنك لغوي مبين فلما أن أراد أن يبطش بالذي هو عدو لهما قال يا موسى أتريد أن تقتلني كما قتلت نفسا بالأمس إن تريد إلا أن تكون جبارا في الأرض وما تريد أن تكون من المصلحين وهو نبي الله موسى عليه السلام كوا بريستي مغالدي إساق أو بغايا ومركي والله كل مي كي أو شليت أوهي لني أو أي سيستان متكليت أو قوم كفرعون وحكير نبي الله موسى عليه السلام كي قوم كرير بني إسرائيل شليت أوهي لني ورأتكم مترف شوال على أطهي ويددك هذه قورة سيستان مركي وسكدي إنو نبي الله موسى عليه السلام أو كقفت متك قوم كفرعون ee ku gardaroonaya wuxuu yiri midku shalayto uu yiriinayay qoomka reer bani israa'iilaha war muuse ma waxaa doonaysaa inaad ii dishid sidaa shalayto u dishay naf adigu ma doonaysid inaad dadka wanaag u sameysid ee waxaa doonaysaa inaad dadka isku kibrisid oo aad iska weynaysiisid oo muuse ma ogolaaday inuu isagu dilay haa wuxuu ka cabsanayay muuse wuxuuna u malaynaya inuu asagana dilaayo muuse ii keena haye sidoo kale ninkii arkayeyna la ii keeno wajaa rajulu min aqsa almadiinati yascaa qaala yaa muusa ina almalaa ya'tamiruuna bika liyaqtuluuk fakhruj inii laka min annaasixiin فخرج منها خائفا يترقب قال رب نجني من القوم الظالمين وحا مقالة لنا إذا ششكي من الأردية وحن أوقير نبي الله موسى عليه السلام موسى قوم كويكو تشتين وحن يدون يعني نيكو دلان إيه ميش إسك عرب مركاس أيو نبي الله موسى عليه السلام كبح صدي ماشي إساق أوكي سهدي وآد بقي وحن إله سبحانه وتعالى كبري ربي يو إيقا بداد قوم كظالمين تأم سديد مع موضوع ترادين إسين موسى ولنا ميدو هلين ميا ها بغرو لكن قفل ما يقانا ماشي كدونت وحاد عكرت إنو رهير بري إسرائيل كدح دومانيو guryaha oo dhan waan ka baarnay markaa waxaa dhici karta inuu cararay saxaraha askarta meel walbay ka raadiyeen weyna waayeen ولما توجه تلقاء مدين قال عسى ربي أن يهديني سواء السبيل وحاو أجيست نبي الله موسى عليه السلام إنو آذي لنا مقالة مدين وحان أويري وها آرجينا يا إنو إله إوهنوني وضد توسا إيه سحظة مركي أصوك لمقالة مدين نبي الله موسى عليه السلام وحلق صوهر مرعيل كمقالة مدين هل كاس أو أيضا حوليه حوله ذك وراب سنيين وهو ماشي كل مي لبك بنوت او ماشي تاغن
oo aan iyagu xoolahooda waraabsanaynin. Wuxuuna weydiiyey sababta ay u taagan yihiin. Waxay yiraahdeen, aabbihii waa nin weyn oo aan xoolaha noo waraabin karin, aguna ma doonayno inaan ragahan dhex galno. Waxaan sugaynaa hadaba intay ka dhammaysanayaan inay xoolahooda waraabsadaan. iriga gadaal uga naqo meesha. Dee walaal, waqti horaanu nimid. Shuqulku ma leh? Iminka waa marka iyaga iyo markaagii ma. Yaaya, walaal naaga ma yihiin. Nimanku intay ka dhammaysayaan suga. Maalin walba miyaanu ku sugnaa intaad dhammaysanayso? Waa ogtihiin suga, ewelba waa sugi jirteen. Laakiin maanta waqti horaanu nimid. Hadda hee ununkaa nimida gadaal uu noqda. Adhiga iyagaanu waraabsanaynaa marka hore. Dani iyo Muraad midna kama lihin. taas hool noo taala ma ahana erigiina ma haq leexsha. Layla inaga keen walaal, xaggaas kaga sugnay. Sugi kari mayno, waayo aabbaynu ka habsaamaynaa. Xilli horeynu nimid inagu. Maxaynu yeelnaa haddaba? maanta hooyo degdeg baa usoo noqoteen. Waxaana caawiyey nin oo adhiga noo waraabiyey. Oo muxuu ahaa ninku? Waxa uu u egyahay nin meesha ku dhusub. Muxuu aabihiin soo yidhi? Waxa uu yidhi waa inaan u mahadnaqna. Waxaa dhici karta in uu weli meeshii joogo. Weli ceelkii ayuu dul fadhiyaa. Haddaba gabadhaydii ay dhaqso oo aabihiin waxa uu raro samee. Waa hagaag, waan u tegayaa oo waan u yeedhayaa. فجاءته إحداهما تمشي على استحياء قالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا. فلما جاءه وقص عليه القصص قال لا تخف، نجوت من القوم الظالمين. نبي الله موسى عليه السلام اسقو اسك فدي عيلك اكتيسي ايا وحا اويم لبدي قبلود متود يدو اد يا دو شونس وحين كتير وحا كو ييريا ابهي سي او كاغا ابال غدو اما اجر كاغا سييو ورا بنتي اد نو ورا بيسي اريغا. نبي الله موسى عليه السلام مركو ايمي قبلها ابهود وهو غشيكي وحي سوغ مري اي ساق اي فرعون اي قوم كيس سوق لدح مري وحو كير قبلها ابهود. نبي الله موسى عليه السلام وحبها كول ولين وات كبد باتي قوم كاس ظالمين تاهي. انا الملك القدوس رب العزة والملكوت. سبحان الملك القدوس رب العزة والملكوت. سبحان الملك القدوس رب العزة والملكوت. أبهين وحا او يري وانا اندبادة عمتكو سينا ننك مرتدة مدبادة ايو سيحانا يا وحا فيعنان لهايد ان او ننكان ابا او شاقايا وانن وناكسن او اوودنا له امنا سيداد كوغاتي انو امن يهي وحا او ديدي مركي انو سوسعوني ان انو هر قلنا سيداد كوغاتي انو اوود لي يهي وحا او ريحي نمانكي عيل كتشوغي اردن قد قودنا وو نغهر ورابي تاسو اخلاق دا دادك وان وناكسن اللي يهين وحانا او شيغي يا ابيهين. الملك القدوس رب العزة قال إني أريد أن أنكحك إحدى ابنتي هاتين على أن تأجرني 8 حجج، فإن أتممت 10 فمن عندك، وما أريد أن أشق عليك، ستجدني إن شاء الله من الصالحين. قال
وعلى ذلك بيني وبينك أيما الأجلين قضيت فلا عدوان علي، والله على